حديركم كمل لهم كما يتخونوا كلهم سلامة له تسفى يقبر كتسيلة حتى زبلتنا كمان قدي كزارة بالله مهنيات العلم ديو بزناي خيريا بوست قبل كوسي بزح رياكشن ريامو كله كاين بكون من حدا ريايو دقاف مالو زبزح كخو لا يكرم كل سلازين بكون تقاوم كم زلو ترديني كن دعم قلت في رياكشن ينيرو سلازي مثل ناي سبسي كما يكون طريق وسخاتكم أنا يفلتن كن كيريا إبراهيم كم تغلاسيت أبز عمتن فرقان درجانا كنت عمتنا نقتله حنت معلت العليا يفلتن السخاء سلز سكف قناعته سلز فلت انتاي كم تقولوا سلز فلت نعا أسلامي تخوينا العلا تختبلوا مخانكم سلز فلت العليا يفلتن حنت حفتنا الله كل جزء نعتها بروفايل تدبر كل جزء نعاقري أخلقه وين نسقس كل جزء تلعليا اللي خير زبلة ناتو خيرة يتفلت الدرجاناتان حجها أنا حنتي أدينا لنا بقى تدبر كل بزحي تغير أنت ملي سناتها تدبرها لازم سادم سخوناتها نعا أزخلوا أبسخون وبدأت أنا بروفايل كرأي كلهم بر نحنا يكون نايان ما من ميديا نايت كرايد ما بزع بقى تزاري بيفلدن قالوا وسرات قالوا قالوا أنا زرع القواقل بتقول نستيتي بتي بزح نجر سمعنا نرنا بزع بقى تدفيرات تبعي لا خلينا نجر جن دحري نفلت نجر يلن العنا نفلتن دين سخوينا لا نفلتن أبتنا يا دم على تزبها الكعنين بزحات قالوا تديتات السكرة خلوها نعاقل على خلوه تحميمكم تهم تجمع له سخينا يسلمنا ترعلي الكنت هذا متايدو نايب بعلهم كفاءات نايب بعلهم تزاربوا لكم أنا نعماتكم سمعت حسيبة خمانة أي بالكون جد دحرزي بتقراونا تجرا بالباب جرا قرمل زبالة تزي أقوال دحر حجي بفتح مسكفوا المغنيات يبلي أي سكف دحر حجي نعماتكم فيلينج بتعمي إذا حسب نيري دحر حجي كنا يسكفي مغنياتو ياوي يريو الله تسكيف كاي تسكف كا كل حدا برجس أنا دلائي تزاري بس حدري كن قال له حدا نقرات كا مغنياتو نايت زبزح تقراواي أتحسسوا سلازفلت سمعيتو ختنكف أيدليني جن كم زعينت خون كله جن بزح نجار كتسمعين كتري كلا خان أيتم سألتنا تقبلكم بزح نجار سلطة بلزلهم كاب حجي صوم بالا يدلني تزولوا أنا سمعني زريعوك الزاربي نجيركم إيه كندين دار أخو كم زير أخو صعيد حرفوني ري سلازي حجي خانا يزي أمل علي نتاي زحمكم تخونا تصبوا أذكر كنا دو واي حق خرسينا يا أي تذكرنا بتاريخ زبل قواد ما هو حكي من تذكر تاريخ بتاريخنا قاسنا يتقرايس كام تلي من قال له تذكر حدا نعايز وكلني بناي مسلم درجة ناي تقراي تذكر حدا بتاريخ كام تلي حدا بباندا تذكر حجي سامورا يونسيو بجقننته زي تلعله بباندنته جن أبزنا يتقرنت أوان كندي ساقي منايم سامورا يونس باندا خوينو لهم لك خمتهم قالوا تندهلو نسو قلنا عنا نبانا متأمو أصلا ما يسلا زخوني لميم بعلنا دادبيت ميديا بعل زي أهانا بعل زي كندي ززارة بازنا برا كندي حليفي دا سمعنا سؤال نحليفنا يينا قل أبتي نعنا متخوني المسلمي لو يتقالسن سامورا نايبعلو كارياري جيرون بر مسلم تقرايلو تلعالو نقر زقبرو نقر يلن عين فلتن قل أبتحمق ركب كله نبانا يحسب أبتصبوك ركب كله كنا بتاريخ يذكرون أمسولي حد تاريخ أمسولي نأكل لكم أمسولي توم زموتو جنرالات ويدما تقادل تخبر لهم كله بعلمنا أفتو أنت ميتهم نيرهم نفلتينا من ما يتلعلوا مساتهم لم تم قالوا تلعلوا سلازي ليلان قليلان قالوا يبلوكم يخلوا كذي قالوا ليلان قليلان قالوا حدا يكونن إزي نحنا كو أبتقراي كم زينا قليلكم تزاربوا من يخم يزارب زلسهم بعلهم يهم تتقراوي مسلم دمتي بعلي يزارب أبيلو نحنا كو بخالوتكم فرحت تبعنا هنا نخيد فرحت تجارو ناي إسلام ناي تقرأ إسلام كو فرحتنا نبه حكم يوم بتعمي حسوت يكونن إزها
ምክንያቱ ይስከፊው ይፈርሒው ብዙሕ ታሪክ ናይ ባዕሉ ኣይ ተዛረበሉም ባዕሉ ይተዛረበም ጉዳይ ድማ ባዕሉ ይኽዛረበ ዘለዎ ኣነ ወፄ ተዛረብኩ ሕጂ ዳርጋ ካብቲ ሽጉርሲ 1% ኣይልዓልኩም ግን ደሓን ሕዋት ስለ ዝኾና ኣብቲ ሰላም መዓልቲ ምስ ኮነ ህዝብና ምስ ተረጋግዐ ሕጊ ምስ ፀደቐ ኩሉ ደሓን ምስ ኮነ ሽዑ ክንዛረበሉ ኢልና ስቕ ኢልና ተቐሚጥና ማለት እዩ ኣስኻትኩም እንዳመፀኹም ግን ትትኽትኹ 10 ግዜ ትትኽትኽዎ ከምዚ ዶ እሞ ከምኡን ባልኩም ዘይተረፈዳ ስምዕዎ ተሓቂቓ ተሓቂ ስምዕዎ ቀስቀስ እንዳበልኩም ተሓቂ ታሪክ ናይ ትግራዋይ ንምንታይ ከምኡ ኮይኑ ትግራዋይ ኣስላማይ ንምንታይ ድሕሪ ሰብ ተሪፉ ንምንታይ ከምዚ ኮይኑ ቀስቀስ እንዳበልኩ ክነግረኩም ምክንያቱ ኣነ ዝመፅእ ትውልዲ ትግራዋይ ኣስላማይ ይኹን ክርስቲያን ይኹን ብመንነቱ ኸሪዑ ብዓዱ ኸሪዑ ሓንቲ ሃገር ከም ዘላቱ ከምቲ ሓንቲ ንሓንቲ ሃገር ዝመውት ዘሎ ልክዕ ኣብቲ ሕግን ኣብቲ መሰልን ድማ ተኸቢሩሉ ብሓደ ክነብር እዩ ደስ ዝብለኒ እምበር ሌላን ጉሌላን እንዳተባሃለ ኣፍካ ሓዝ እስኻ ንሕና ዝበልናካ ኺድ እንዳተባሃለ ኸይድ ደስ ኣይብለንን ትማል ደው ኢሎም ለይ ካብ ኩሉ ደው ኢሎም ለይ ተጋሩ ክርስቲያን ደው ኢሎም ለይ ተጋሩ እስላም ደው ኢሎም ለይ እንታይ እሞኒ እናተይ ርእቶ ከዓ ገሊፅ ኣሎ ምንም ዘሰክፍ ነገር ኣይገበርኩም ምንም ሕማቕ ነገር ኣይገበርኩም ተኾነ ዘኪርክያ ፅቡቕን ከዓ ዘክርክና እንተዘየለ በቃ ክፅሑፉ ኣትዮም ብሕልፊ እዚኦም ፀላእቲ ነዚ ከምዚ ዓይነት ዝፅበዩ ድማ እሱ ቀብልዎም እንታይ ተኣሚንኩም ንዖም ካብ ተኣምንዎ ንዖም ከዓ ሱቕ ተብልዎ መሰል ኢልኩም ሱቕ ተብልዎ በር ካልእ እንታይ ሽሙ ዘብል ኣይኮነን ስለዚ ሰብ ሓደ ሰብ ንኩሉ ሓልዩ እንዳኸደ ክኸይድ ከሎ እንድሕር ዘይኽበር ኮይኑ እንድሕር እቲ ትገብሮ ቃልሲ እውን ከም ማንም ቃልሲ ትግራዋይ ዘይቁፀር ኮይኑ ሕጂ እዎ እሞ ሓቆም እዮም ኢኻ ትብል ድሕሪኡ ካልእ ነገር እሞ እቲ ካልእ ሰብ እውን ከይቀርብ ከይገብር እውን ሓቆ እዩ እሞ ከም ስለ ዝፈርሐ እዩ ኢልካ ናብዓልካ ናብ ካልእ ኮንግሉሽን ተኣቱ ምክንያቱ እሱ እቲ ዝረኣይ ዘሎ ድማ ስለዚ ኣነ ደቀይ ብሕማቕ እንዳተረኣዩ ኣስላም ጥራይ ብምዃኖም ኣብ ዝኾነ ቦታ ተፈልዮም ክረኣዩ ደስ ኣይብለንን ስለዚ ኣነ ንዖም እየ ዝቃለስ ነቲ መጻኢ ትውልዲ ይቃለስ ንናይ ባዕለይ ይቃለስ መንነተይ ይቃለስ ንኽብረይ ይቃለስ ስለዚ እዚ ብካልእ ዝትርጉሞ ድማ ፅቡቕ እኒሀ ሜዳ እኒሀ ጎልጎል ኣላ እንዶታ መዓልቲ ክትመፅያ ንኹነታት ክትቅየር እያ ክንርኢና ፅባሕ ንጎ እንታይ ከም ዝመፅእ እንተዘየለ ግን ብሕጅኡ ኣይትዛረቡ ኣፍኩም ሱቕ በሉ ከምዚ ኸይንኸውን ካልኦት መፂኹም ብዛዕባ ናህና ጉዳይ ኣይትዛረቡ ባዕሉ እስላማይ ወፂ ይዛረብ ትሱቕ ኢሉ ኣብ ገገዝኡ ኮይኑ ዝዛረብ ዘሎ ድማ እንታይ ከም ዝዛረቡ ተዝነግረኩም ንገረመኩም ነይሩ ግን ወፂኦም ኣይዛረብን ምክንያቱ ይፈርሑ ምክንያቱ ክንፀሉ ይደልዩኖም ሪስክ ክወስዱ ይደልዩኖም ንባዕሎም ወላ ንህዝቦም ወላ ንገለ ስለ ዘይደልዩ ንቤተሰቦም ክወስዱ ስለ ዘይደልዩ ኣፎም ሒዞም ስቕ ይብሉ እዚ ስለ ዝኾነ እዩ ስለዚ ናይ ኸይርያ ኣውሪድክ ተባሂልካ ዝኩሉ ሆሆሲ እንታይ ስለ ዝኾነ እዩ ነውርድ ብዛዕባ ኸይርያ ኣውሪደ ድምፂ ንኹና ኣብ ታሪክ ኣይትዝከርና እወ ተስፋ ንገብር ንመጻኢ ግን ኣነ ቅድሚ ሕጂ ታሪክ ተዘከረ ትግራዋይ ተቃለሰ ኣስላማይ ኣብ ታሪክ ተዘከረ ሰሚዐ ርአ ይፈልጥን ተልዩ ድማ ምፅለይን ኣስማቶም ስለ ዝቐየሩ ከዓኒ በዓል መን ምዃኖም ከማ ኣነ ኣይፈልጥን ስለዚ እዚ ናተይ መሰል እዩ ከልዕሎም እየ ተዛረብሉ ሓቀይ ደ ሓስየ ዲኻ ሕተቱ እቶም ኣብ ጎንኹም ዘለው ተጋሩ ተተዛሪቦም ማለት እዮም ተተዛሪቦምኩም ሓቂ ድዩ ሓቅን ኢልኩም ሕተቱ ኣነ ግን ብዙሕ ነገር ክነግረኩም ይኽእል እየ ስለዚ ስኢልና ኣይንረባበሽ ከምዚ ኢሉ ወፂኡ ስለ ኣነ ከም ስለ ዝገበርኩስ በቃ ሓድነት ናይ ተጋሩ ተበቲኑ ማለት ኣይኮነን ምክንያቱ እቲ ትግራዋይ ከምኡ ኣይኮነን ኣተሓሳስብኡ ግን ሽግር ዘሎ ከዓኒ ክንፀባረቕ ክኽእል ኣለዎ መፍትሒ እንድሕር ክርከቡ ኮይኑ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ክትብሉ ትኽእሉ ኢኹም እወ ኣብ ሰዓት እዚ ምክንያቱ ኣብ ተለዓለሉ ጉዳይ ኣብቲ ዝበሃለሉ ዘሎ ኣነ ብኸመይ ዓይነት መልክዕ ገይረ ዝቐርብ ከም ዘለኹ ስለ ዝፈልጥ ዘለኹ ኣነ ንሃተይ ንህዝበይ ንዓደይን ኢለ ተቃለስክዎ ናብ ካልእ ጌርኩም ስለ ተቐምጥዎ ዘለኹም ከምኡ እንድሕር ኮይኑ ከዓ ኣነ ከዓ ኣፀቢቐ ክነግረኩም እየ ምክንያቱ ልክዕ ከምቲ ካልእ ትግራዋይ ስለ ዘይትርዩኒ ሌላን ጉሌላን ስለ ትገብሩ ክግበር የብሉን ኣነ ዝብል ዘለኹ ስለዚ እዚ እቲ ናተይ ኣቕዋም እዚ ናተይ ኣተሓሳስባ ካብ መጀመርታ እውን ግልፂ ነጊረኩም እየ ክንደይ ግዜ ነጊረኩም እየ ግደፉ ሱቕ ኢለ ዘለኹ ሱቕ ምባል ሓይሽ ስለ ዝበልኩ እየ እምበር
ኣይተናኽፉ ኣይትብሉ ኢለኩም ኣብይኹም ስለዚ ወጪኹም በዚኣ ብትግራውነት ሰኣነ ያኽሽቀጥ ትሽቅጡ መሊኹም ዘለኹም እምበር ቢዝነስ ትገብሩ መስኣልን መምታሽሙ ዝገበርኩሞ ሳክት እዚ ተራእየን ትገብርዎ ዘለዉ እስኻትኩም ወጪኽን ተዛረባ ዘለኽን እምበር ኣነ ይኮንኩን ወሪድኒ ኣነ ይኮንኩን ኣነ ብጣዕሚ ናይ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ይሕመኒ እዩ ስለዚ ሕመኒ ኢኻ ኣብ ኩሉ ቦታ ናቱ ድምፂ ክኸውን ፅዒረ ማለት እዩ ስለዚ ኣኽብለኩም ደለ ካልእ እንታሽሙ የብለይን እስኻትኩም ኣይተውርዱኒ እስኻትኩም ኣይተደይቡኒ ወሪድኪ ርእቱ ስለተዛረበ ሰብ ወሪድኪ እንታይ ኣበይ ስቅልኩምኒ ኢኸ ክዝወርድ ኣምታይ ስቅልኩምኒ مساكين أي إرتراويان يكون قاعد خون أبزع أتيهم حجك تتحوار وخد فتنو أنا خريتي كمزرعة أي قد فيني كمان نمزل علني زدي بني أيدلم تأجم يبلو يعني اللي تبغى معلتي وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله